یوخ، یوخ. دایان. اوتوزدوم. یئتیشمیشدیم بیله‌لرینه، اگر سنین دالینجا گلمه‌سئیدیم. نمنه؟ تقصیر سنده، اگر دوز عمللی چرخ سورمک باشارسایدین، ایندی چوخدان ایدی یئتیشمیشدیک بورا. دا فستیوالا یئتیشه بیلمه‌یه‌جم. هاراسی مهمدور؟ منیم آنا آتام خطرده‌دیرلر. منه مهمدور، پاپیکودان اخراج اولاجاغام. سنین ائله سؤزون بودور. سن هئچ بیلمیرسن عائله‌نین بیر پارچاسی اولماق نه‌دیر. و سن ده منیم ایشیمین اؤنمینی بیلمیرسن، تیم. سن هئچ نه بیلمیرسن قوجاقلاماقدان، اؤپمکدن، گئجه ناغیللاریندان. اوغول بالا، سن الله بوشلا، اوشاق اویونو چیخارتما. اوشاق سنسن. یئکه دانیشما. یاشاییشیم گؤزل ایدی سن گلمه‌میشدن قاباق. اوغول بالا، یئنه آشاغییا باهم گئدک. کاش اصلا سنی تانیمازدیم. کاش سن اصلا دوغولمازدین. هارا گئدیرسن؟ دایان! قاراقوش هر گئجه بویونجا دالییا قالمادی قاناتی سینینجا، زندگانلیقدا واز کئچمه‌دی ایسته‌دیگینه چاتینجا. تیموتی، تونبتین دوشموش. تیموتی، تونبتین دوشموش، زیریلداق. آی اوغلان، او تلفونو گؤتور. الو. منم. تیم، قطع ائله‌مه. تیم، من سیزه تای دوغولمامیشام. من استخدام اولموشام. یعنی نمنه؟ منیم یئریم یوردوم اوشاق بچه‌ییدیر. سن حاقلیسان، من بیلمیرم بیر عائله‌نین عضوو اولماق نئجه بیر حیسدیر. آمما بیله‌مه مهمدور. دوغرودان؟ بلی. ایکیمیزین ده یولو بیردیر. فرانسیس فرانسیسین قاباغینی آلمالی‌ییق. هه. سنسیز ائلیه بیلمرم. سنه احتیاجیم وار. سنله من یاخشی بیر اکیپ اولدوق. بیلمیرم، آمما سنسیز بویوم بو قاپینی آچماغا یئتیشمیر. هه، بیلیرم. نگران اولما، تیم. دده ننه‌وی قورتاریریق. و سنین شرکتیوی ده. نئجه گئدک وگاسا، نه جور؟ بیزه بیر معجزه لازیم. جانا بالا الویس! نمنه؟ بو الویس پریسلی بیزی آپارار وگاسا. بیری ده اورادادیر. بیری ده اورادا. هر یئرده واردیلار. تیم اوچاغیمیزدیر. او دا بلیطیمیزدیر.